ئەسسالامۇئەلەيكۇم، قەدىرلىك فېيسبۇكتىكى، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرچىنى ئاڭلاپ چۈشىنەلەيدىغان قېرىنداشلىرىم. ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن سىلەرگە ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇ دېگەن سالام بىلەن باشلايمەن. ئەتە 8-مارت، دۇنيا ئاياللار بايرىمى. يەنى ئاياللار بىزنىڭ ئانىمىز، سىڭلىمىز، قېرىنداشلىرىمىز، ئاچىمىز، كېلىنلىرىمىز. ئىشقىلىپ، بىزنىڭ دۇنيا ئاياللاردىن ئايرىلالمايدۇ. ئاياللار بىلەن ئەرلەر بىر-بىرىدىن ئايرىلالمايدۇ. ئاياللارنى بىز تېخىمۇ ياخشى چۈشىنىشىمىز كېرەك. ئۇلار ئۈچۈن ياخشى خىزمەت قىلىشىمىز كېرەك، قەدىرلىك قېرىنداشلار. ئەتىكى ئاياللار بايرىمىنى مەن بۈگۈن بالدۇرراق تەبرىكلەپ قويدۇم. چۈنكى بىزنىڭ نەچچە ۋاقىتنىڭ يانقىسى تەرجىمە قىلماقچى بولغان بىر كىتاب بار ئىدى. پروفېسسور دوكتور بايراقدار بايراقلىنىڭكى ئىسلام، دىن ۋە ئايال دېگەن بىر تۈركچە كىتاب ئىدى. بۇ كىتاب ئۆيدە قېلىپ قاپتۇ، لېكىن ئۇ كىتابنى يازغان ئادەم، مانا ما مېئالنى يازغان ئادەم شۇ. بۇ پروفېسسور دوكتور بايراقدار بايراقلى يەنە بىر ئاڭلايىشنىڭ ئىشىغىندا قۇرئان مېئالى. بۇ پەقەتلا قۇرئان تەرجىمىسى، مېئالى. تۈركچىدە مېئال دەيدۇ. بىر ۋاسىتىلىق تەرجىمە دېگەن گەپنى ئىشلەتمەيدۇ. ئۇنى بۇرۇن چۈشەندۈرۈپ ئۆتكەنتىم. ئۇندىن باشقا 21 جىلىتلىق بۇ ئادەمنىڭكى تەپسىرى بار. پروفېسسور دوكتور بايراقدار بايراقلىنى مەن تەرجىمىھالىنىمۇ چىقىرىپ قويدۇم، قىسقىچىلام تەرجىمىھالىنى بىر ئوقۇپ ئۆتەي، قەدىرلىك قېرىنداشلار. بۇ ئادەم كىمكەن دېسەڭلار، مۇ يەردىن كۆرسىتىمەن ھازىر سىلىگە. بۇ مارمارا ئۇنىۋېرسىتېتىنىڭكى ئىلاھىيات فاكۇلتېتىنىڭكى ئوقۇتقۇچىسى. ئۆزىنىڭكى يازغان كىتابلىرى بەك جىق ھەمدىچۇ. مۇشۇ قۇرئان مەركەزلىك كىتابلارنى كۆپ يازىدۇ. بۇ ئادەمنىڭ يازغان بايراقدار بايراقلى، توختاپ تۇرۇڭلار. ما ئېكراننى مۇنداق كۆرسەتسەم، بەلكىم كۆرۈشۈڭلار مۇمكىن. مەن بۇنى ئۆزۈم بىر ۋاسىتىلەم ئوقايمۇ شۇ يەردىن. ئېكراننى تازا ياخشى كۆرسىتەلمىدۇق. ئاساسىي مەقسەت كىم ئىكەنلىكى، كىمنىڭ يازغانلىقىنى بىلىشقۇ ئەمدى. بايراقدار بايراقلى 1947-يىلى رىزە ۋىلايىتىنىڭكى گۈنەيجى ناھىيەسىدە تۇغۇلغان. باشلانغۇچ مەكتەپنى ۋە قارىيلىقنى يېزىسىدا تۈگەتكەن. رەسمىي قۇرئان كەرىمنىڭ ھەممىسىنى يادلىۋالغان بىر ئادەم. ئاجايىپ بەرىكەتلىك. باشلانغۇچ مەكتەپنى ۋە قارىيلىقنى يېزىسىدا تۈگەتكەن. 1968-يىلى ئىستانبۇل ئىمام خاتىپ مەكتىۋىنى، 1969-يىلى ئىستانبۇل ئەيۈپ تولۇق ئوتتۇرا مەكتىۋىنى، 1972-يىلى ئىستانبۇل ئالىي ئىسلام ئىنستىتۇتىنى، 1977-يىلى ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى جەمئىيەتشۇناسلىق بىلىمىنى، سوتسىيولوگىيە دەيدۇ، جەمئىيەتشۇناسلىق بۆلۈمىنى پۈتتۈرگەن. 1972-دىن 77-يىلى ئارىسىدا تولۇق ئوتتۇرا مەكتەپتە ئوقۇتقۇچى بولغان. 77-يىلى ئىستانبۇل ئالىي ئىسلام ئىنستىتۇتىنىڭ پېداگوگىكا دەرسلىرى ياردەمچىسى بولغان. 1980-يىلى ئىسلامدا تەلىم-تەربىيە تېمىلىق دىسسېرتاتسىيەسى بىلەن ئوقۇتقۇچىلىق سالاھىيىتىگە ئېرىشكەن، ئىگە بولغان. 1982-يىلى فارابىدا دۆلەت پەلسەپىسى. بىز فارابى، فارابى دەپ داڭلىنىۋېرىمىزغۇ. بۇ ئادەم فارابىدا دۆلەت پەلسەپىسى دېگەن كىتابنى يازغان. ماۋزۇلۇق دىسسېرتاتسىيىسى بىلەن ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى جەمئىيەتشۇناسلىق كەسپىدە دوكتورلۇق ئۇنۋانىغا ئېرىشكەن. بىرى قارىي ئىكەن، 30 پارە قۇرئاننى يادا بىلىدۇ. ئىككىنچىسى، ماگىستىرلىقىنى پۈتتۈرۈپتۇ، دوكتورلۇقىنى نېمىدە ئاپتۇ؟ فارابىدا دۆلەت پەلسەپىسى دېگەن دىسسېرتاتسىيەسى ياقلاش ئارقىلىق ئاپتۇ. جەمئىيەتشۇناسلىق كەسپىدە. يەنى جەمئىيەتنى چۈشىنىدۇ. ئىنسانلار جەمئىيىتىنى چۈشىنىدىغان ئادەم ھەم ئۆزى پېداگوگ، ئوقۇتقۇچى، قانداق تەربىيەلەشنى ئىنسانلارنىچۇ، ئوقۇغۇچىلارنى. ئۇندىن كېيىن 1983-يىلى ياردەمچى دوتسېنت، 1986-يىلى دوتسېنت، 1993-يىلى بىز تېخى ئالىي مەكتەپكە كىرىپ، مەن 92 كىردىم. 93-يىلى نېمە بوپتىكەن؟ پروفېسسور بوپتىكەن. ئادەم مارمارا ئۇنىۋېرسىتېتى ئىلاھىيات فاكۇلتېتىنىڭ پروفېسسورى. مانا ئاڭلاپ قويۇڭلار. جەمئىيەتشۇناسلىق ساھەسىدە تەتقىقات ئېلىپ بېرىش مەقسىتىدە 1984-85-يىللىرىدا ئەنگلىيەدە بىر مەزگىل تۇرغان. 1985-يىلى خەلقئارالىق زىيارەتچى سۈپىتىدە ئامېرىكىدا بىر مەزگىل تۇرغان ۋە ئالىي مەكتەپلەردە لېكسىيەلەر سۆزلىگەن. ئۇنىڭدىن كېيىن ئەنگلىيە، گېرمانىيە، گوللاندىيە ۋە بېلگىيەدە ئولتۇراقلاشقان تۈرك ئىشچىلار ھەققىدە تەتقىقات ئېلىپ بارغان. پروفېسسور بايراقتار بايراقلىنىڭ ئىسلامدا تەلىم-تەربىيە ناملىق ئەسىرى تۈركىيە مىللىي مەدەنىيەت ۋەقپى تەرىپىدىن مۇكاپاتقا لايىق كۆرۈلگەن. پروفېسسور دوكتور بايراقتار بايراقلىنىڭ 21 توملۇق، يەنە باياتىن مەن سىلەرگە كۆرسەتتىم، يەنە بىر ئاڭلايىشىن ئىشىغىندا دېگەن گەپ. مۇشۇنىڭكى 21 جىلىتلىق تەپسىرى بار. بەزىلەر قۇرئان بولسىلا يېتەر دەۋاتىتتىڭ، نېمىشقا تەپسىر يازدىڭ، نېمىشقا باشقا بىر نېمە كىتاب يازدىڭ دەيدىغانلار بار. ئۇ سوئالنى سورىغانلار ئاشۇ كىتابىنى ئوقۇپ باقسا، ئۇنىڭدىن كېيىن بىلىدۇ نېمە ئۈچۈن يازغانلىقىنى شۇ. ئەمدى ئۇندىن باشقا مەزمۇنلارنى يەنە بىر ئۇلانمىنى بېرىپ، شۇ يەردىن ئوقۇۋېلىڭلار دەپتىكەنمەن. بۇ ئادەمنىڭكى قۇرئانغا كۆرە ئايال، مۇھەببەت ۋە ئاساسىي ھەق ھوقۇقلىرى دېگەن كىتابى، يەنى ئىنگلىزچىغا تەرجىمە قىلىنغان. ئىنگلىزچىغا تەرجىمە قىلىنىپ، ئىنگلىزچىدە ئوقۇغانلاردىن، ئوقۇغان خىتاي، شياڭگاڭلىق خىتايلاردىن مۇسۇلمان بولاپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەمنى زىيارەت قىلىپ كەلگەنلىكى توغرۇلۇق مەلۇمات بار. Women, Law and the Basic Rights According to the Quran. Women, Law and the Basic Rights According to the Quran. كىتابنىڭ ئىسمى شۇ. بۇنى بىز ئۇستازنىڭ ئۆزىدىن رۇخسەت ئېلىپ، ئۆزىمىزنىڭكى yuzlar.net دېگەن تور بېتىگە چىقىرىپ قويدۇق. ئىنگلىزچىسىنى مەن نۇرغۇن ئادەمگە ئېۋەتتىم. ئاشۇ يەردىن چۈشۈرۈپ ئوقۇساڭلار بولىدۇ. بۇ تۈركچە كىتابى دۈشۈن يايىنچىلىق، يەنى چۈشەن نەشرىيات تەرىپىدىن قادىن ۋە ئىسلام دېگەن نام بىلەن قايتا نەشر قىلىندى. بىز ئاشۇ كىتابقا ئەڭ ئاخىرقى باسمىسىغا ئاساسەن تەرجىمە قىلدۇق. بۇ تەرجىمىنى باتۇر قېرىندىشىمىز شۇ قىلدى. ئۇندىن باشقا، پروفېسسور دوكتور بايراقتار بايراقلىنىڭ 21 توملۇق بۇ يېڭى چۈشەنچە ئاساسىدا، يېڭى چۈشەنچە نۇرى ئاساسىدا، يېڭى بىر چۈشەنچە ئاساسىدا قۇرئان تەپسىرى، ئۇندىن كېيىن ئىسلامدا تەلىم-تەربىيە، فارابىدا دۆلەت پەلسەپىسى، ئىمتىھان پېداگوگىكىسى، ئايەتلەر ئاساسىدا ئىمان، ئىبادەت ۋە ئەخلاق ھەققىدە سۆھبەتلەر، ئايال، مۇھەببەت ۋە ئاساسىي ھەقلىرى، سېلىشتۇرما، يەنى بۇ ھازىر بىز مۇشۇ بۈگۈن PDF نى تارقاتقان كىتاب شۇ، ئۇيغۇرچە PDF نى. يەنى ئايال، مۇھەببەت ۋە ئاساسىي ھەقلىرى دېگەن كىتاب. سېلىشتۇرما تەلىم-تەربىيە پەلسەپە سىستېمىسى، قۇرئاندا ئۆزگىرىش، تەرەققىيات ۋە ساپا ئۇقۇملىرى، قۇرئاندا ھەزرىتى پەيغەمبەر، دىن ۋە ئالاقە، قۇرئاندا ئىچكى ئىجتىمائىي ماددىي مۇھىت ئۇقۇملىرى، قۇرئان ئەخلاقى، قۇرئاندا مۇسۇلمان شەخسىيىتى، قۇرئانغا كۆرە كۆڭۈلدىكىدەك جەمئىيەت، قۇرئانسىز مۇسۇلمانلىق، قۇرئانسىز مۇسۇلمانلىق، ئىنسانىيەتنىڭ ۋاباسى شىرك ناملىق، يەنى يېڭى نۇرغۇن كىتابلارنى يازدى بۇ ئادەم. ئەسەرلىرى ۋە ئىنگلىز تىلىدا ئېلان قىلىنغان ماقالىلىرى بار بولۇپ، 1994تىن 2011-يىلى ئارىسىدا 21 سانلىق دىن تەلىم-تەربىيىسى تەتقىقاتى ژۇرنىلى دېگەن ژۇرنالنى چىقىرىپتىكەن. ئايال، مۇھەببەت ۋە ئاساسىي ھەق-ھوقۇقلار ناملىق ئەسىرى ئىنگلىز تىلىغا تەرجىمە قىلىنىپ نەشر قىلىنغان. پروفېسسور بايراقتار بايراقلى 2014-يىلى مارمارا ئۇنىۋېرسىتېتى ئىلاھىيات فاكۇلتېتى ئوقۇتقۇچىلىق خىزمىتىدىن پېنسىيەگە چىققان بولۇپ، ھازىرمۇ ئىلمىي تەتقىقات خىزمىتى بىلەن شۇغۇللانماقتا. ھايات كىتابىم تورى ئۇستاز ئۇستاز پروفېسسور دوكتور بايراقدار بايراقلى يازغان قۇرئانغا كۆرە ئايال، مۇھەببەت ۋە ئاساسىي ھەق-ھوقۇقلىرى ناملىق ئىنگلىزچە تەرجىمە قىلىنغان ۋە كەڭ ئوقۇرمەنلەرنىڭ ئالقىشىغا ئېرىشكەن ئۇشبۇ ئەسىرىنىڭ ۋورد نۇسخىسىنى، PDFمۇ بار، ئوقۇرمەنلەر بىلەن يۈز كۆرۈشۈشنى شەرەپ دەپ بىلىدۇ. ئۆزىدىن رۇخسەت ئېلىپ، بۇنى چىقاردۇق. بىزنىڭ تور بېتىمىزدىن كۆرۈۋالساڭلار بولىدۇ. ئۇيغۇرچە پروفېسسور دوكتور ياكى بولمىسا بايراقدار بايراقلى دەپ يازساڭلار، مۇشۇ مەزمۇنلار چىقىدۇ. ئۇستازنىڭ جەمئىيەتشۇناسلىق نۇقتىسىدىن چىقىپ قىلغان، يازغان تەپسىر ۋە دەرسلىرى بىلەن تونۇشۇشنى خالىسىڭىز، ئۇستازنىڭ شەخسىي تور بېتى bayraktarhoca.comنى زىيارەت قىلىڭ. ئۇندىن باشقا، چاي تېلېۋىزىيىسىدە ھەر پەيشەنبە چۈشتىن كېيىن نەق مەيداندا تەپسىر قىلىۋاتقان قۇرئاندىن كۆڭۈلگە ناملىق سۆھبىتىگە قۇلاق سېلىڭ. بۇنى بىز 2015-يىلى چىقىرىپتىكەنمىز. ھازىر ئۇ پروگرامما تۈگىدى. ئەمما ئۆزىنىڭ تور بېتىدىن شۇنى تېپىپ كۆرسەڭلار بولىدۇ. ئۇنداق بولسا بۈگۈن مەن شۇ كىتابنى تونۇشتۇرۇش ئۈچۈن شۇنداق مۇشۇ قىسقا بىر ۋىدېئونى ئىشلىدىم نەق مەيداندىن. ما چىراغنىڭ يورۇقى بەك نېمىكەن، بارلىق چاچلىرىم ئاق كۆرۈنۈۋاتقان بولۇشى مۇمكىن. چېچىم بۇنچىلىك ئاقىرىپ كەتمەكلىك. لېكىن بىز قىلىدىغان خىزمەتلەر بۇ چاچنىڭ ئاق بولۇشىغا قارىمايدۇ، قېرىنداشلار. بىزنىڭكى ئاياللار توغرۇلۇق، ئاياللارنىڭ قۇرئاندىكى قۇرئانىي چۈشەنچىلەر بىلەن ئاياللار، جەمئىيەت، ھەر قايسى ساھەلەرگە بىز نەزىرىمىزنى سېلىشىمىز كېرەك، قەدىرلىك قېرىنداشلار. مۇشۇ 8-مارت ئاياللار بايرىمى مۇناسىۋىتى بىلەن بارلىق ئاياللارنىڭكى بايرىمىنى تەبرىكلەيمىز. مۇشۇ كىتابنى، PDF نۇسخىسىنى چىقىرىپ قويدۇق، تور كىتاب نۇسخىسىنى تور بېتىمىزدىن چۈشۈرۈپ ئوقۇساڭلار بولىدۇ. كېيىن ئەگەر تەلەپلەر كۈچلۈك بولسا، بۇ كىتابنىڭكى كىتاب نۇسخىسىنى چىقارساقمۇ بولىدۇ. ئۇنداق بولسا ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ، قېرىنداشلار. باشقىلار بىلەن پايلىشىپ قويۇڭلار، كىتابنى مۇشۇ يەردە مەن سىلەر بىلەن ئورتاقلىشىمەن.